شروع ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں کوں اݨ کھٹ شاعر دا سلام۔ تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، اڄ میں اتھاں ہیڈ فرید چولستان دے ایریے دے وچ موجود ہاں۔ میݙے نال میݙے پیارے محسن، میݙے انتہائی انسان نواز دوست انسان سئیں شریف کوری صاحب موجود ہن، اور انہاں دی میݙے اتے شفقت ہے جو میݙے اتے اے بے پناہ محبتاں کریندن۔ اور اتھاں انہاں دی ہک وݙی کریانے دی دکان ہے۔ دوستو، پہلے وی اتھاں کھڑ تے اساں ہک ویڈیو بݨائی ہاسے میݙے بھرا نال، تے الحمدللہ اوندے وچ تساں ساکوں کمال محبتاں ݙتن۔ تے میں شریف صاحب نال تھوڑا جیہا حال حوال کریساں۔ شریف صاحب، کیا حال ہے سئیں؟ الحمدللہ سئیں۔ ٹھیک ہے ویسے؟ آپ دی طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے سئیں؟ الحمدللہ۔ شریف صاحب، تہاݙے محبتاں دی نذر ایویں ہک ݙوہڑا کریندے پئے سے، تمام دوستاں دی نذر ہجر دا ݙوہڑا کریندے پئے سے، جو توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ جیڑھے تیکوں ݙیکھ تے ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ واہ واہ۔ تھیندیں انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ دوستو، اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ساکوں اپݨے کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم۔